والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائدين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين. عزيز دوستو، مون کان اڳ ۾ توهان علماء ڪرام جا خطابات ٻڌي چڪا آهيو. بالخصوص جيڪو عنوان مون کي مليل آهي، نماز جي فضيلت ۽ اهميت ۽ بي نمازي جو انجام، ان حوالي سان توهان ڪافي نصيحتون پهريون ٻڌي چڪا آهيو. الله تعالي کان دعا ڪيان ٿو ته الله تعالي انهن نصيحتن تي اسان سڀني کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي ۽ الله تعالي کان اها به دعا آهي ته مون کي قرآن ۽ سنت جي روشني ۾ بيان ڪرڻ جي ايندڙ نصيحتن تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. عزيز دوستو، نماز جو اسلام ۾ تمام وڏو عظيم مقام آهي. ان مقام کي سمجهڻ جي لاء اسان جي لاء پيغمبر عليه الصلوة والسلام جي زندگي هڪ عظيم اسوه حسنه آهي. نماز اسلام جي بنيادي رڪنن منجهان هڪ عظيم رڪن آهي، جيڪو ڪنهن به حال ۾ انسان کي معاف ڪونهي، چاهي سفر جي حالت هجي يا حضر جي حالت هجي يا جهاد جو ميدان هجي يا بيماري جا ايام هجن، ڪنهن به حال ۾ انسان تي نماز معاف ڪونهي، نماز ادا ڪرڻي آهي. جيڪڏهن طاقت آهي ته انسان ٻي نماز ادا ڪري، ٻي نماز پنهنجي طاقت ڪانهي ته ويهي نماز ادا ڪري، جيڪڏهن ويهڻ جي به طاقت ڪانهي ته زمين تي ليٽي ڪري به نماز ادا ڪري، نماز معاف ڪانهي. هي عظيم الشان اهڙو رڪن آهي جو ڪنهن به حال ۾ انسان تي معاف ڪونهي. پيغمبر عليه الصلوة والسلام جن صحابه ڪرام کي نماز جي تلقين ڪندا هئا. امام الانبياء جا آخري لمحا تائين دنيا کي الوداع ڪري رهيا آهن ۽ ويندي ويندي پيغمبر عليه الصلوة والسلام جن صحابه ڪرام کي اها نصيحت ڪري ويا، الصلاة الصلاة وما ملڪت ايمانڪم، اي انسانو نماز جو خيال رکجو، نماز جي پابندي ڪجو، وما ملڪت ايمانڪم، ۽ جيڪي توهان جي ماتحت خادم آهن، غلام آهن، انهن غلامن سان حسن اخلاق سان پيش اچجو. يعني پيغمبر عليه الصلوة والسلام جن آخري لمحات ۾ به صحابه ڪرام جي صحابه ڪرام نماز ڪيئن ادا ڪندا هئا ۽ صحابه ڪرام جي نماز سان ڪيتري محبت هئي. سيدنا عبدالله بن مسعود. جليل قدر صحابي آ. عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه پنهنجي شاگردن کي نصيحت ڪندو هو، اي منهنجا شاگردؤ! هن نماز جي پابندي ڪيو، فانها من سنن نبيڪم، اها نماز توهان جي پياري پيغمبر جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي سنتن منجهان هڪ عظيم سنت آهي. جيڪڏهن توهان هن نماز کي ڇڏي ڏيندؤ، لضللتم عن سواء السبيل، توهان سڌي رستي کان گمراهه ٿي ويندؤ، گمراهي اختيار ڪندؤ. چوندو لقد رأيتنا، آمون پيغمبر عليه السلام جي زماني ۾ مسلمانن جي حال کي ڏٺو آهي ته پيغمبر عليه السلام جي دور ۾ مسلمان نماز سان ڪيتري محبت ڪندا هئا. ڪان الرجل يهادي بين رجلين حتي يقام في الصف، سيدنا عبدالله بن مسعود رضي الله تعالٰي عنه چوي ٿو، پيغمبر عليه السلام جي زماني ۾ مسلمانن جي نماز سان ايڏي محبت هئي، جيڪڏهن هلڻ جي طاقت ڪونه هوندي، مسجد ۾ اچڻ جي طاقت ڪونه هوندي، ڪان الرجل يهادي بين رجلين، ان ماڻهوء کي ٻه ماڻهو ٽيڪ ڏياري مسجد ۾ وٺي ايندا. حتي يقام في الصف، ايسيتائين جو اهو مسلمان مسجد ۾ جماعت سان نماز ادا ڪندو هو. اندازو لڳايو صحابه ڪرام کي نماز سان ڪيڏي محبت هئي. جسم ۾ هلڻ جي طاقت ڪونه هوندي هئي. بيماري جي ڪري، ڪمزوري جي ڪري. مسجد ۾ اچي ڪونه سگهندا ها. ان جي باوجود ٻن ماڻهن جي وچ ۾ ان کي ٽيڪ ڏياري، سهارو ڏياري مسجد ۾ آندو ويندو هو ۽ مسجد ۾ نماز ادا ڪندا ها. عبدالله بن مسعود رضي الله عنه چوندو هو، مون. ڪير به پوئتي ڪونه هوندو هو، الا منافق معلوم نفاقه، سواء ان منافق ماڻهو جي جنهن جو نفاق، منافقت، ظاهر ٿي پوندي هئي. منافق نماز ۾ سستيون ڪندا ها، نمازن کان پوئتي هوندا ها، ليڪن پيغمبر عليه السلام جي دور مبارڪ ۾ صحابه ڪرام جي نماز سان بي حد محبت هئي. مرد ته پنهنجي جاء تي، عورتن جي به نماز سان محبت ايتري قدر جو فجر جي جماعت ۾ پيغمبر عليه الصلوة والسلام جون گهر واريون ۽ صحابه ڪرام جون گهر واريون امام الانبياء جي پٺيان فجر جي نماز ادا ڪنديون هيون. اها هئي نماز سان محبت. اڄ اسان جي گهرن ۾ نماز ڪانهي. گهر قبرستان بنجي ويا آهن. نه گهر وارو نماز ادا ڪري ٿو، نه گهر واري نماز ادا ڪري ٿي، نه اولاد نماز ادا ڪري ٿو. انسان جا گهر قبرستان بنجي ويا آهن. پيغمبر عليه السلام جي دور مبارڪ ۾ پيغمبر عليه السلام جون گهر واريون ۽ صحابه جون گهر واريون نماز مسجد النبي ۾ جماعت سان ادا ڪنديون هيون. عائشه صديقه رضي الله تعالٰي عنها بيان ڪندي هئي، ايتري اونداهي هوندي هئي فجر نماز ۾، جيڪڏهن اسان جي ڀر ۾ ڪا عورت اچي بيهندي هئي، اسان اونداهي جي ڪري ان عورت کي سڃاڻي ڪونه سگهندا هئاسون. يعني ايڏي نماز سان محبت، عورتن جي نماز سان محبت. هڪڙي ڏينهن پيغمبر عليه الصلوة والسلام مسجد نبوي منجهان فجر جي نماز پڙهي ٻاهر نڪرن پيا. فرآ حبلا ممدودا بين ساريتين، پيغمبر عليه الصلوة والسلام ٻن ٿنڀن جي وچ ۾ هڪ رسو ٻڌل ڏٺو. پاڻ صحابه کان سوال ڪيائون، ما هذا الحبل الممدود؟ هي رسو ڪنهن ٻڌو آ؟ صحابه ڪرام ٻڌائين ٿا، انه لزينب، اي الله جا نبي صلي الله عليه وسلم هي رسو زينب رضي الله تعالٰي عنها جو آهي. زينب رضي الله تعالٰي عنها رات جي تنهائي ۾ پنهنجي حجري کان نڪرندي آ ۽ مسجد نبوي ۾ ايندي آ. تهجد جي نماز ادا ڪندي آ، ايڏي ڊگهي نماز ادا ڪندي آ جو ٿڪجي پوندي آ، اڃا به ان جي دل ۾ خواهش هوندي آ. ٽيڪ لڳائي ويهندي آ. پاڻ فرمايو، حلوه فان الله لا يمل وانتم تملون. پاڻ فرمايو، رستي کي کوليو، الله تعاليٰ ڪڏهن به ڪونه ٿڪجندو. ۽ توهان ٿڪجي پوندو. ايتري الله جي عبادت ڪيو جيتري توهان جي جسم ۾ طاقت آهي. جسم ۾ جيتري طاقت آهي، قوت آهي، اوتري الله جي عبادت ڪيو. اندازو لڳايو پيغمبر عليه السلام جي زماني جي ماڻهن کي هن نماز سان ڪيڏي محبت هئي. مرد ته پنهنجي جاء تي. عورتون به تهجد نماز مسجد نبوي جي اندر ادا ڪنديون هيون. ڪيڏو مبارڪ دور هو، ڪيڏو مبارڪ زمانو هو. اڄ اسان مسلمانن هن نماز کي ضايع ڪري ڇڏيو آهي. نماز جي ڪا اهميت ڪانهي، نماز کي جي ڪا پرواهه ئي ڪانهي. مسلمانو نماز کي اهميت ڏيو، هي اسلام جو عظيم بنيادي رڪن آهي. رسول الله صلعم فرمائيندا ها، بين العبد وبين الڪفر ترڪ الصلوة، مسلمان ۽ ڪافر جي وچ ۾ جيڪڏهن ڪا شيء فرق ڪرڻ واري آهي ته اها نماز جو ڇڏڻ آهي. جيڪڏهن نماز انسان ڇڏي ڏي پوء سمجهي وڃو ته هاڻ مسلمان ۽ ڪافر جي وچ مان فرق ختم ٿي ويو آهي. جڏهن نماز موجود آ، نماز قائم ڪري رهيو آ ته نمازي مؤمن آهي، مسلمان آ. جڏهن نماز ڇڏي ڏي، سمجهو ته اهو ماڻهو هاڻ اسلام جي دائري کان ٻاهر نڪري چڪو آهي. الله تعالي قرآن مجيد ۾ ارشاد فرمائي ٿو، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَڪُونُوا مِنَ الْمُشْرِڪِينَ، نماز کي قائم ڪيو ۽ مشرڪن منجهان نه ٿيو. بي نمازي جي باري ۾ صحابه ڪرام جو اجماعي عقيدو آهي. علامه ابن القيم جوزي رحمة الله عليه ان جو ڪتاب آهي ڪتاب الصلات، ان ڪتاب الصلات ۾ ابن القيم جوزي رحمه الله صحابه ڪرام جو اجماع ذڪر ڪيو آهي. جيڪي نماز نٿا پڙهن، صحابه ڪرام ان کي ڪافر چوندا، ان کي ڪافر سمجهندا. الله تعالي قرآن ۾ فرمائي ٿو، واقيموا الصلاة، نماز کي قائم ڪيو، ولا تڪونوا من المشرڪين، مشرڪن منجهان نه ٿيو. يعني مشرڪ نماز ڪونه پڙهندو آهي، مشرڪ بي نمازي هوندو آهي. الله تعالي فرمائي ٿو، نماز جي پابندي ڪيو، مشرڪ. امام مالڪ رحمة الله عليه، امام احمد بن حنبل رحمة الله عليه، امام شافعي رحمة الله عليه انهن ٽنهي جو موقف آ جيڪڏهن بي نمازي هڪڙي نماز ڇڏي ٿو توهان ٻي نماز تائين انتظار ڪيو جيڪڏهن نماز ادا ڪري ٿو ته پوء توهان ان کي ڇڏي ڏيو. جيڪڏهن نماز ادا نه ٿو ڪري فاقتلوه توهان ان کي قتل ڪري ڇڏيو فانه ڪافر اهو ڪافر انسان آهي. امام ابو حنيفه رحمة الله عليه امام ابو حنيفه رحمه الله جو موقف آهي جيڪڏهن ڪو ماڻهو نماز ادا نه ٿو ڪري ان کي جيل ۾ بند ڪيو. سزا ڏيو، ڪوڙا هڻو، جيسيتائين نماز ادا نه ٿو ڪري، تيسيتائين ان کي جيل ۾ رکو. يعني ائمه حضرات جو بي نمازي جي باري ۾ سخت موقف آهي. سعودي عرب جا مختلف علماء گذريا آهن، انهن علماء مان شيخ صالح العثيمين رحمه الله وڏو فقيه انسان آهي، جيد عالم دين ٿي گذريو آهي. شيخ صالح العثيمين رحمه الله کان ڪنهن ماڻهو سوال ڪيو، شيخ صاحب! بي نمازي جي باري ۾ توهان جو ڇا خيال آهي؟ ڇا بي نمازي ڪو گذاري وڃي ان جو جنازو پڙهيو ويندو يا نه؟ شيخ صالح العثيمين رحمه الله جواب ڏين ٿا، فانه لا يصلي عليه ولا يغسل ولا يدفن في مقابر المسلمين وترمي جثته علي المزابل. شيخ صالح العثيمين رحمة الله عليه جو ان معاملي ۾ سخت موقف هو. چوندو ته بي نمازي ماڻهو ان جو جنازي نماز ادا ڪونه ڪئي ويندي، نه ئي ان کي غسل ڏنو ويندو، نه ئي ان کي مسلمانن جي قبرستان ۾ دفن ڪيو ويندو، ان جي جسم کي توهان ڪچري ۾ اڇلائي ڇڏيو، ان جي ڪا عزت ڪانهي، ڪا تڪريم ڪانهي، ڇو جو بي نمازي آهي. ۽ ابن باز رحمة الله عليه جو به تقريباً اهو ئي موقف هو. ابن باز رحمة الله عليه سعودي عرب جو مفتي ٿي گذريو آهي، ان جو به اهو ئي موقف هو ته بي نمازي ڪافر آهي. شيخ العرب والعجم علامه سيد بديع الدين شاهه راشدي رحمة الله عليه جو به اهو ئي موقف آهي، بي نمازي ڪافر آهي، مسلمان ڪونهي، جيڪو نماز ادا نٿو ڪري اهو ڪافر آهي. ابن تيميه رحمة الله عليه جي موقف ۾ ڪجهه وضاحت آهي. ابن تيميه رحمة الله عليه چوندو هو، جيڪو بي نمازي ماڻهو آهي، اهو عملي ڪافر آهي. ٻيو عملي ڪفر آهي. اعتقادي ڪفر مان مراد عقيدتاً ماڻهو ڪافر هجي، ڪلمي جو انڪار ڪري ڇڏي يا اسلام جي ڪنهن بنيادي رڪن جو منڪر بنجي وڃي، اسلام کي ڇڏي ڏي، ٻيو ڪو مذهب اختيار ڪري. ان کي اعتقادي ڪافر چئبو آهي. ٻيو آهي عملي ڪافر، يعني مسلمان آهي، ڪلمو پڙهي چڪو آهي، پر هاڻ ان ۾ ان جي عمل ۾ ڪوتاهي آهي، نماز ادا نٿو ڪري. ابن تيميه رحمة الله عليه ان کي عملي ڪافر چوندا، اعتقادي ڪافر نه، هي عملي ڪافر آهي، عمل سان ڪفر کي ثابت پيو ڪري. ڇو جو پيغمبر اسلام جو فرمان آ، بين العبد و بين الڪفر ترڪ الصلوة، مسلمان ۽ ڪافر جي وچ ۾ فرق ڪرڻ واري شيء نماز جو ڇڏڻ آهي ته لهٰذا جيڪو نماز ادا ڪري ٿو اهو مسلمان آهي ۽ جيڪو نماز ادا نه ٿو ڪري اهو عملي ڪافر آهي، عملي طور تي ڪفر جو ڪم ڪري رهيو آهي. الله تعالي پناهه ۾ رکي، هي وڏو گناهه آهي، جنهن گناهه جي اندر اسان جي مسلمانن جي اڪثريت داخل ٿي چڪي آهي. نوجوانن ۾ بالخصوص نماز جي معاملي ۾ وڏي ڪوتاهي آهي. نماز جي اسان اهو ٽيم، اها اهميت ڪونه ڏني آهي، جيڪا اهميت نماز کي ڏيڻ گهرجي. حافظوا علي الصلوات، الله تعالي فرمائي ٿو مسلمانو! نمازن جي حفاظت ڪيو، وصلات الوسطي، خاص طور تي وچين نماز جو خيال رکو، وقوموا لله قانتين، جڏهن الله جي سامهون بيهو ٿا ته فرمانبردار ٿي بيهندا ڪيو. نماز اهڙو عمل آهي جنهن عمل جي ڪري انسان کي جنت ملندي آهي. جنت جو فيصلو ٿيندو آهي. پيغمبر عليه السلام جو صحابي سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه بيان ڪري ٿو، هڪ ٻهراڙي جو ماڻهو آيو. پيغمبر عليه الصلوة والسلام وٽ ٻهراڙي جا ماڻهو ايندا ها. ان اچي سوال ڪيو، دلني علي عمل اذا عملته دخلت الجنة، اي الله جا نبي صلي الله عليه وسلم! مون کي اهڙو عمل ٻڌايو، اهڙي نيڪي ٻڌايو، جنهن عمل ڪرڻ سان آئون جنت ۾ هليو وڃان. سوال آهي آخرت جو فڪر هو. اڄ اسان جا سوال هوندا آهن دنياوي مسائل حل ڪرڻ جي لاء. بالخصوص اسان جي مدارس ۾ جيڪي هن وقت سوال اچن ٿا، تقريباً ٻن قسمن جا سوال هوندا آهن. يا ته ميراث جو مسئلو هوندو آهي، ورثي ترڪي جو مسئلو هوندو آهي يا ته طلاق جو مسئلو هوندو آهي. ڪنهن به اڄ تائين مدرسي ۾ ڪرڻ سان جنت ۾ داخل ٿيڻ دنيا جو فڪر آهي، دنياوي سوالات آهن. پيغمبر عليه الصلوة والسلام وٽ ٻهراڙي جو صحابي آيو آهي، سوال پيو ڪري، دلني علي عمل اذا عملته دخلت الجنة، اي الله جا پيغمبر! اهڙو عمل ٻڌايو، جنهن عمل ڪرڻ کان پوء آئون جنت ۾ هليو وڃان، جنت مون کي نصيب ٿئي. پاڻ فرمائين ٿا. تشهد ان لا اله الا الله واني رسول الله تون گواهي ڏي ته الله کان علاوه ڪو به عبادت جي لائق ڪونهي، الله وحده لا شريڪ، الله کان علاوه ڪا به ذات، ڪا به هستي عبادت جي لائق ڪونهي ۽ اها گواهي ڏي اني رسول الله ۽ آئون الله جو موڪليل سچو رسول آهيان صلي الله عليه وسلم وتقيم الصلاة ۽ نماز قائم ڪر وتؤتي الزڪاة زڪوات ادا ڪر وتصوم رمضان ۽ رمضان جي مهيني جا روزا رک. پيغمبر عليه الصلوة والسلام اهي چار عمل ٻڌايا. جڏهن اهو ماڻهو امام الانبياء کان الوداعي ڪري رهيو آهي، موڪلائي رهيو آهي، چوي ٿو والذي نفسي بيده لا ازيد علي هذا ولا انقص، چوي ٿو اي الله جا پيغمبر صلي الله عليه وسلم! قسم آهي ان ذات جو جنهن مون کي خلقيو آهي، جنهن جي هٿ ۾ منهنجي جان آ، جيڪو منهنجو خالق ۽ مالڪ آهي، ان الله جو قسم آهي، لا ازيد علي هذا، جيڪي عمل توهان مون کي ٻڌايا آهن، انهن عملن کان آئون ذري برابر واڌارو ڪونه ڪندس، ولا انقص. نه انهن ۾ گهٽتائي ڪندس، جيترو توهان ٻڌايو آهي، منهن، آئون ائين ئي عمل ڪندس. پاڻ ڇا ارشاد فرمايون، فلما ولّا، جڏهن اهو ماڻهو پٺ ڦيرائي روانو ٿيو، پاڻ فرمائيندا، من سره ان ينظر رجلا من اهل الجنة فلينظر الي هذا، پاڻ فرمائين ٿا، جنهن ماڻهو کي دنيا ۾ ڪو جنتي ڏسڻو هجي، اهو هن کي ڏسي وٺي، هي جنتي انسان آهي. اڃا عمل ڪونه ٿيو آهي، قسم کڻي روانو ٿيو آهي. صحابه جا قسم اسان وانگر ڪونه هوندا. جيئن سائين پئي ٻڌايو پئي ته اڪثر اسان جا قسم ڪوڙا هوندا. قسم جو به اسان لحاظ ڪونه ٿا رکون. قسم ڪنهن جو ٿا کڻون؟ الله جي ذات جو. ڇا الله جي ذات ان جي لائق آ جو ان جا ڪوڙا قسم کنيا وڃن؟ قسم جي معنيٰ آهي ته الله کڻي روانو ٿيو. پاڻ فرمايائون، جنهن کي جنتي ڏسڻو آ، هن ماڻهوء کي ڏسي وٺي، هي جنتي انسان آهي. عزيز دوستو! اها آهي نماز جو مقام. نماز جي اهميت، جيڪو نماز جي پابندي ڪري ان پيغمبر ان ماڻهوء کي پيغمبر عليه الصلوة والسلام جنت جي بشارت ڏني آهي. هي نماز بنياد آهي اسلام جو. پيغمبر عليه السلام فرمائيندا ها، اول ما يحاسب العبد يوم القيامة الصلاة. سڀ کان پهرين قيامت جي ڏهاڙي جڏهن انسانن کان حساب ڪتاب ورتو ويندو، سڀ کان پهرين عملن منجهان نماز جو حساب ڪتاب ٿيندو. نماز جو حساب يعني سڀ کان پهرين جيڪي انسان نيڪ عمل ڪري ٿو، نيڪ عملن منجهان سڀ کان پهرين الله تبارڪ و تعاليٰ نماز جي باري ۾ پڇندو. ۽ جيڪي انسان گناهه ڪري ٿو، نافرمانيون ڪري ٿو، سڀ کان پهرين قيامت جي ڏهاڙي پاڻ ان اول ما يحاسب العبد يوم القيامة في الدماء الله تعالي قيامت جي ڏهاڙي سڀ کان پهرين گناهن جو جڏهن حساب وٺندو ته سڀ کان پهرين خون ريزي جو حساب ٿيندو. ناجائز قتل غارت، ناجائز ڪنهن مسلمان کي مارڻ، ڪنهن جو خون ڪرڻ، قتل ڪرڻ، اهو سڀ کان پهرين قيامت ڏينهن سوال ٿيندو. گناهن ۾ سڀ کان پهرين قتل جي باري ۾ سوال ٿيندو ۽ نيڪ عملن ۾ سڀ کان پهرين الله تعاليٰ نماز جي باري ۾ پڇندو. فإن صلحت، جيڪڏهن نماز صحيح هوندي، صلح سائر عمله، انسان جا سڀئي عمل ٺيڪ ٿي ويندا. وان فسدت فسد سائر عمله جڏهن نماز ۾ ڪا غلطي هوندي، ڪا ڪمي ڪوتاهي هوندي، نماز صحيح نه پڙهي هوندئي، سنت جي مطابق ادا نه ڪئي هوندئي، ٽائيم تي ادا نه ڪئي هوندئي، پاڻ فرمايائون انهي نماز کي ضايع ڪرڻ جي ڪري انسان جا سڀئي عمل، سڀئي نيڪيون تباهه برباد ٿي وينديون. اندازو لڳايو نماز جو ڪهڙو مقام آ، ڪهڙو مرتبو آ. سڀ کان پهرين الله تعاليٰ قيامت جي ڏهاڙي ان نماز جي باري ۾ سوال ڪندو. هي عظيم الشان عمل آهي، جنهن جي وڏو جنهن جي فضيلت ۽ مقام اهو آهي. پاڻ صحابه ڪرام کان هڪ سوال ڪندا. صحيح بخاري جي روايت آهي، سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه کان پاڻ سوال ڪيم، اي صحابه ڏيو خبر، جيڪڏهن توهان جي گهر جي سامهون هڪ. پنج دفعا ويندي پنهنجي جسم کي صاف ڪري، فهل يبقي علي جسده من درنه شيء پاڻ فرمائين ٿا، ڇا ان جي جسم تي ان مٽيء وغيره منجهان، گند ڪچري منجهان ڪا شيء بچندي؟ صحابه ڪرام ٿا، لا يا رسول الله. صحابه ڪرام جواب ڏين ٿا، اي الله جا نبي نه! جيڪڏهن روزانو ماڻهو پنج دفعا حشاخانه ويندي غسل ڪري پنهنجي جسم کي ڌوئي صاف ڪري ان جي جسم تي ڪهڙي مٽي هوندي، ڪهڙي گندگي هوندي، اهو ته هر مٽيء کان ۽ گندگي کان پاڪ ۽ صاف هوندو. پاڻ فرمايائون، فذلک مثل خمس صلوات يمحو الله بهن خطايا ويرفع بهن درجات اهو مثال آهي توهان جي لاء پنجن نمازن جو، انهن پنجن نمازن جي ذريعي الله تعالي توهان جي جسم کي گناهن کان پاڪ ڪندو رهي ٿو ۽ انهن نمازن جي ذريعي الله تعالي توهان جي درجات کي بلند ڪندو رهي ٿو. هي نماز جو مقام آهي. صحابه ڪرام ڪيئن نماز ادا ڪئي؟ سفر ۾ هوندا، پهاڙي علائقو، ريگستاني علائقو، عرب جي سرزمين توهان ڏٺي هوندي، رڳو جبل ئي جبل آهن، پهاڙ ئي پهاڙ. ان زماني ۾ جنهن دور ۾ پيغمبر عليه الصلوة والسلام موجود هئا، ان زماني ۾ جيڪي سفر ٿيندا هئا، ڏاڍا ڏکيا سفر هوندا ها. سيدنا جابر بن عبدالله رضي الله تعالٰي عنه بيان ڪري ٿو، اسان تتل سرزمين جي مٿان پٿرن جي مٿان بيهي ڪري نماز ادا ڪندا هئاسين. هاڻ اندازو لڳايو اسان جي مسجدن ۾ پنکا موجود آهن، ڪٿي اي سي به لڳل هوندي آهي، سهولتون آهن. صحابه ڪرام جي زماني ۾ اهي سهولتون ڪونه هونديون هيون. صحابه ڪرام ڇا ٿا چون، اسان تتل سرزمين تي بيهي ڪري نماز ادا ڪندا هئاسون، جڏهن سجدي جو ٽائيم ٿيندو هو، هاڻ پٿرن جي مٿان گرم پٿر ۽ ڏينهن گرم هجي، تتل اس تي اهو ان پٿر جي ڇا گرمائش هوندي، ان جي مٿان مٿو رکڻ ڪيڏو ڏکيو هوندو. صحابي ڇا ٿو چئي، ڪنا نبرد الحصي للسجود، اسان سجدي ڪرڻ جي لاء ڪجهه پٿريون کڻي بيهندا هئاسون، قيام ۾ بيٺا هوندا هئاسون، اهي پٿريون اسان جي هٿ ۾ هونديون هيون، تان ته ڪجهه ٿڌيون ٿين، جڏهن سجدي ۾ ويندا هئاسون، اهي پٿريون رکي انهن جي مٿان سجدو ڪندا هئاسون. عزيز دوستو! ان عالم ۾ ڪنهن نماز ادا ڪئي آهي؟ هي صحابه جي نماز سان محبت آهي. پيغمبر عليه الصلوة والسلام جنگ وڙهي رهيا آهن. جنگ جي دوران سڀني ڪافرن جو اتفاق ٿيو ته مسلمانن جي مٿان ڪو اهڙو ٽيم تلاش ڪيو جنهن ٽيم تي مسلمان غافل هجن ۽ اسان. اهو عصر نماز جو ٽيم آهي. عصر نماز جو ٽيم اهو اهڙو عظيم ٽيم آهي جنهن ٽيم سان مسلمانن جي وڏي محبت آهي. عصر ۾ صحابه ڪوتاهي ڪونه ڪندا. عصر جي وڏي پابندي هئي پيغمبر عليه الصلوة والسلام جي لاء ۽ صحابه ڪرام جي لاء ڪافرن اهو منصوبو بنايو. هاڻي جيئن مسلمان عصر جي نماز شروع ڪندا اسان اچانڪ حملو ڪنداسون. اهو جڏهن منصوبو تيار ٿيو. الله تعالي وحي جي ذريعي جبرئيل امين جي ذريعي ٻڌائي ڇڏيو، اي پيغمبر صلي الله عليه وسلم هاڻي ڪافر توهان جي مٿان حملو ڪرڻ چاهين ٿا، هاڻي توهان پنهنجي جماعت جا ٻه حصا ڪيو، هڪڙو حصو توهان سان گڏ نماز ۾ بيهي ۽ ٻيو ٻي جماعت جو حصو هٿيار کڻي چوڪيداري ڪري. جڏهن توهان ٻه رڪعتون پڙهايو، جن توهان سان گڏ ٻه رڪعتون ادا ڪيون، اهي پوئتي هليا وڃن ۽ جيڪي هٿيار کنيو بيٺا آهن، اهي اچي توهان جي پٺيان بيهن، پوء توهان چار رڪعتون پڙهايو ۽ صحابه ڪرام جون ٻه ٻه رڪعتون ٿينديون، جڏهن سلام جو ٽيم ٿئي، سڀئي گڏجي ويهي سلام ورائجو، الله توهان جي عبادت قبول ڪري ڇڏيندو. ان عالم ۾ صحابه ڪرام نماز پڙهائي، صحابه نماز پڙهي، امام الانبياء ۾ مصلي تي بيٺا، صحابه جي اڌ جماعت نماز ۾ آهي، اڌ جماعت هٿيار کنيو بيٺي آهي، جان جو خطرو آهي، ڪافرن جي حملي جو خطرو آهي، ان عالم ۾ به مسلمانن نماز ڪونه ڇڏي. اسان نماز جي ڇا اهميت سمجهي آهي؟ نماز کي اسان ڪيتري اهميت ڏني آ، ڇا ان جو قدر ڪيو آهي؟ عزيزو! هي نماز الله جي عظيم عبادت آهي، ان جو قدر ڪيو، ٽائيم ختم ٿي چڪو آهي، دعا آهي ته الله تعالي مون کي توهان سڀني کي هن نماز جي پابندي ڪرڻ جي توفيق عطا فرمائي، اقول قولي هذا واخر دعوانا ان الحمد لله.